هن سنسار جا سڀ ناتا ڇڻڪ ان. هن سنسار جا سڀ ناتا اسٿائي ڪونهن، ڇڻڪ ان، ٿوري سمي جي لاء. جا هو اسان کي ڇڏي ويندا جا اسان ڇڏي وينداسين. هڪ ته ويندو ئي. ها نه؟ وري ته مٿي اڪيلو ئي ويندو آ ماڻهو. يا ڪوئي هو اسان کي ڇڏي ويندا جا اسان ڇڏي وينداسين، هو ته طئي آ. سنسار جا ناتا ڇڻڪ ان. هتون جو جيون به اسٿر آ، ڪشڻ ڀنگر آ. ان ڪري سنسار جي اٿل پٿل ۾ دکي نه ٿي ماتا. سنسار جي دک سک ۾ وياڪل نه ٿي. ڌيرج رک. اصلي وطن هي ناهي جاتي رهڻو آهي ته ڌرم شالا آهي. ان کان پوء به ته ڪوئي دنيا آهي. ان کان پوء به ته ڪوئي اصلي گهر مڪان آهي. مايا ڪي او مسافر ڪڇ آگي ڪي خبر هي، اس گهر سي ايڪ دوسرا تيرا اور ڀي ڪوئي گهر هي. اصلي مڪان ڀلجي وئي. اصلي پرمانينٽ ايڊريس جاتون وڃي ته واپس نه اچي. آ برهم ڀون لوڪا پنرا ورتنو ارجن مامو پيتي تو ڪونتيه پنر جنم نه وديتي. ڀڳوان چون ٿا هي ارجن برهم لوڪ تڪ به پهچي وڃي وري ڪرندو جنم مرڻ ۾ ليڪن جيڪو مون وٽ پهتو ان جو وري پنر جنم نه ٿيندو آ. هري رام. ماتا اهو شاشوت اگر سک کپئي، شاشوت آنند کپئي، سدا ٽڪڻ وارو اگر سک کپئي ته اهو ڀڳوان جو ڀڄن اٿئي، ڀڳتي اٿئي. چئو هري رام. هي سک دک توکي نٿا پڪڙين، تون ان کي ڏسڻ واري ٿي وڃ. تون سرشٽا ٺهو، درشٽا ٺهو. درشٽا چئبو آهي جيڪو ڏسي. ڀوڳڻ وارو نه ٿي ڀائي تون. اهي جيڪي سک دک اچن ٿا ان کي اکين سان ڏس، اهي اچن وڃن ٿا پيا، ايندا ويندا رهندا. ليڪن اسان اهي نه آهيون ڪي انهن ۾ وهي وڃون. تون ته ڪجهه الڳ آن. خود جي پهچان ڪر، ڀيتر وڃ، پاڻ کي سڃاڻ، رنگ چڙهي ويو. اڄ جنهن کي دک ايندو آهي ڀڳوان جي ديا هوندي آهي، ڪرپا هوندي آهي. ان دک تي اهي وچن ائين اثر ڪرڻ لڳا، انهي ڏينهن کان پوء اها پرم ڀڳتا ٿي وئي. اهڙي ماتا ڀڳتي ڪئي، اهڙي ڀڳتي ڪئي ڪي ڪوئي ورلا سنت ٺهندا آهن.